دھڑکن دے شور تے ٹردا ڄم۔ جے اکھ توں ونڄݨے دامن تئیں، میݙی ہنجھ دے زور تے ٹردا ڄم۔ میں کچھ ڈھے پیاں نہ ٻے کر شر، توں اپݨی ٹور تے ٹردا ڄم۔ دا دھیان تھی ڳیا تاں خیر کائنی۔ کلیک کھل تے جے گل بݨݨ دا دھیان تھی ڳیا تاں خیر کائنی۔ نظر دے تیریں کیتے جے ابرو کمان تھی ڳیا تاں خیر کائنی۔ کلیک کھل تے جے گل بݨݨ دا دھیان تھی ڳیا تاں خیر کائنی۔ نظر دے تیریں کیتے جے ابرو کمان تھی ڳیا تاں خیر کائنی۔ جتھوں گزردے تاں محفلیں کوں بݨا تے مقتل ہے ویندا ارشد۔ جتھوں گزردے تاں محفلیں کوں بݨا تے مقتل ہے ویندا ارشد۔ اڄݨ تاں بچپن ہے بے رحم دا، جوان تھی ڳیا تاں خیر۔ کلی کوں کھل تے جے گل بݨݨ دا دھیان تھی ڳیا تاں خیر کائنی۔ نظر دے تیریں کیتے جے ابرو کمان تھی ڳیا تاں خیر کائنی۔ جتھوں گزردے تاں محفلیں کوں بݨا تے مقتل ہے ویندا ارشد۔ اڄݨ تاں بچپن ہے بے رحم دا، جوان تھی ڳیا تاں خیر کائنی۔ سرائیکی دے نال دا ٻیا قطعہ جو ہن غنچے پریشان حجابیں کوں پگھر ہن۔ ہن غنچے پریشان حجابیں کوں پگھر ہے۔ کلیاں دی او حالت ہے نقابیں کوں پگھر ہے۔ ہن غنچے پریشان حجابیں کوں پگھر ہے۔ کلیاں دی او حالت ہے نقابیں کوں پگھر ہے۔ بے پرد حسیں آ ڳئے کوئی صحن چمن وچ، رخسار دی رنگت توں گلابیں کوں پگھر ہے۔ میں ہک طرح پچھے تے ول ڳیا۔ میں وی ݙو چار شعر غزل دے تہاݙی بارگاہ وچ پیش کرݨ چاہنداں۔ جو سݨدا توں حال کینوی، سݨدا توں ڳالھ کینوی، ݙیندا وی حال کینوی۔ سݨدا توں ڳالھ کینوی، ݙیندا وی حال کینوی۔ ڳالھیں نہ سمجھیں پیار دیاں، ایجھا وی ٻال کینوی۔ سݨدا توں ڳالھ کینوی، ݙیندا وی حال کینوی۔ ڳالھیں نہ سمجھیں پیار دیاں، ایجھا وی ٻال کینوی۔ اور اتنی اٻہل خیر ہے، اتنی اٻہل خیر ہے، مونڈھے تے شال کینوی۔ اتنی اٻہل خیر ہے، مونڈھے تے شال کینوی۔ اور شعر توجہ کریسو۔ اپݨا تاں خیال کر تے ٹر، اپݨا تاں خیال کر تے ٹر، ساݙا تاں خیال کینوی۔ اپݨا تاں خیال کر تے ٹر، ساݙا تاں خیال کینوی۔ پیریں دی دھوڑ ای توں دے، پیریں دی دھوڑ ای توں دے، ہتھ دا رومال کینوی۔ پیریں دی دھوڑ ای توں دے، ہتھ دا رومال کینوی۔ اور ارشد اونکوں ملیا تاں ہئیں، ارشد اونکوں ملیا تاں ہئیں، دل کوں سنبھال ارشد اونکوں ملیا تاں ہئیں، دل کوں سنبھال۔ ہنجھ پلکیں توں پار ٹر پئی اے۔ ہنجھ پلکیں توں پار ٹر پئی اے۔ کن تے کیویں کلہی کنوار ٹر پئی اے۔ ہنج پلکیں دے پار ٹر پئی اے، کن تے کلہی کنوار ٹر پئی اے۔ اور ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پئی۔ شعر دی نفاست تے غور کرسو۔ جو ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پئی، ݙیکھ کجلے دی دھار ٹر پئی۔ ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پار ٹر پئی اے۔ ہنج پلکیں توں پار ٹر پئی اے۔ کن تے کلہی کنوار ٹر پئی اے۔ ہنج پلکیں دے پار ٹر پئی اے۔ کن تے کلہی کنوار ٹر پئی اے۔ اور ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پئی۔ شعر دی نفاست تے غور کرسو۔ جو ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پئی، ݙیکھ کجلے دی دھار ٹر پئی۔ ݙیکھ ݙو ٹکڑے چندر تھیندا پئی، ݙیکھ کجلے دی دھار ٹر پئی۔ اور اوندے پیریں تے سجھ دی اکھ پئی اے۔ اوندے پیریں تے سجھ دی اکھ پئی اے، چھاں کوں چا تے دیوار ٹر پئی۔ اوندے پیریں تے سجھ دی اکھ پئی اے، چھاں کوں چا تے دیوار ٹر پئی اے۔ اور اوندا بوچھݨ اڳوں اڳوں ٹر پئے۔ اوندا بوچھݨ اڳوں اڳوں ٹر پئے، پچھوں پچھوں بہار ٹر پئے۔ اوندا بوچھݨ اڳوں اڳوں ٹر پئے، پچھوں پچھوں بہار ٹر پئی اے۔ اور آخری غزل تہاݙی بارگاہ وچ پیش کر تے میں تہاݙی جان چھوڑاں، اجازت۔ جو ولہیٹ اپݨے گناہیں ساریں دا بار مونڈھے تے چئی ودے ہیں۔ ولہیٹ اپݨے گناہیں ساریں دا بار مونڈھے تے چئی ودے ہیں۔ اونویں تاں ݙیکھݨ کیتے اے کالی لکار مونڈھے تے چئی ودے ہیں۔ اور کتھاں ہوں اڑ تے جو کھڑ ڳیا ہے قمیض دے وچ کرینہہ دا پھل۔ کتھاں ہوں اڑ تے جو کھڑ ڳیا ہے قمیض دے وچ کرینہہ دا پھل۔ کیویں نظردا